السلام عليكم ورحمة الله وبركاته دوستو، كيف حالكم؟ أمید ہے خوش ہوں دا پھر میں ولوگ آ منجو سو دوستن کے دوستن تا شہر تا کیوں انشاءاللہ اج اسا ونج رہے ہوں کراچی ایئرپورٹ تے دوستن سا گڈ اسا جو استاد محترم حضرت قبلہ پیر سید نور محمد شاہ جیلانی عمری سعادت حاصل کرے چن پیا پس ان جو استقبال کندا سوں دوستن سا گڈ ما ونج رہے ہاں پانچ جگہ تا موٹر سائیکل تے مدرسے میں بیاریندا سوں سائیں جے مدرسے میں مدرسہ غوثیہ فیضان اولیاء درگاہ شہید جو جنگ تے انشاءاللہ ان کا پوئے کہ سواری جکا کئی ہوئی ان تے ویندا سوں دوستن جی صلاح سان اساں گلن جا ہار ٹھرایا پرواز مطابق جیہاں حاجن کے یا جکے عمر شریف کرے ایندا ہیں سبن کے پرایا ویندا ہیں دوست ہار ٹھائے پیو شہر میں ہر ٹھہرائے اصا وی اچھے پگا سی مدرسہ وہ سیافی نہ بولیا درگاہ شہید جو جنگ تے دوست کچھ بٹھا انتظار میں حافظ اشرف مسعود احمد دام الدین حافظ گلبار احمد سکندری کچھ دو سالن تا کچھ شام جو ویندا انشاءاللہ اساں جی سواری اچھی ہوئی پیا آئے ہلو دا بس یا گاڑی میں دوست سب وی ویا ہانی اساں بس نکروں تھا انشاءاللہ سب وی آؤں سو اسٹارٹ تھی ویا شارٹ پکچر میں کرتا بائی پاس تے اساں رسیا سو ایئرپورٹ تے دوستو برحال کچھ سین اساں رہ جیا وچ میں سو متے اساں چڑھیا سو جتے جہاز لہندا اڑا مندا برحال اساں جو سارے مطلب مدد قبلہ پیر سید نور محمد شاہ جیلانی اجا کون ان جو جہاز اجا کون لتھو آ برحال مشورہ لئی آ سائیں یار ہانے ویٹ کیو سی آخر میں سائیں جان اتے ایئرپورٹ تے سری جماعت کے لیے سب جے دوست شاگرد سائیں جا جے جماعت جا کارکن جے بھی آیا سمجھ لائے دعا گھری ہوئی ماشاء اللہ ٹے سید سگورا حضرت قبلہ پھر طریقت رب اشرف سائیں سید موہن شاہ جیلانی سائیں نظام الدین شاہ لکیاری سائیں نعمت اللہ شاہ سب ٹے سید سگورا ٹن سیدن سبن کے لیے دعا گھری ماشاء اللہ سبحان اللہ حضرت قبلہ پیر سین سید نور محمد شاہ جیلانی سیٹھ محمد دین رند مولانا غازی حسین سیڑو لڑکانے کا سائیں حافظ حبیب اللہ سیڑو لڑکانے کا سائیں نظام الدین شاہ لکیاری نواب شاہ